لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 4-ئاينىڭ 26-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. بۇنىڭدىن جۇڭگو زەربە بېرىش دائىرىسىنىڭ مىسلىسىز كۆلەمدە ئىكەنلىكىنى، يەنى سىياسىي پائالىيەتكە قاتناشمىغان ئۇيغۇرلارنىمۇ زەربە بېرىش نىشانى قىلىدۇ. برەدلى جاردىن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى دائىم دېگۈدەك چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ جۇڭگودىكى ئۇرۇق-تۇغقانلىرىنى گۆرۈگە ئېلىپ، زىيانكەشلىككە ئۇچرىغۇچى بىر قىسىم كىشىلەرنى ئازاب-ئوقۇبەت ئىچىگە تاشلايدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىي كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ جۇڭگو ساقچى ئورگانلىرىنىڭ تەھدىتكە ئۇچراش توغرىسىدىكى ئەھۋاللىرىنى بايان قىلدى. ئۆمەر قانات مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى يولغا قويۇۋاتقان پۈتۈن يەر شارى بويىچە ئۇيغۇرلارغا زەربە بېرىش ۋاسىتىلىرى ئىچىدە ئۈندىدار سۇپىسى بۇ بىر خىلىدۇر. ئامېرىكىدا ئولتۇرۇشلۇق بىر نەپەر ئۇيغۇر ئەر كىشى تونۇمايدىغان بىر كىشىنىڭ جۇڭگودىن ئۈندىدار ئارقىلىق ئەۋەتكەن ئۇچۇرىنى تاپشۇرۇپ ئالدى. جۇڭگو تەرەپتىكى بۇ كىشى مۇنداق دېدى: مەن جۇڭگودا ساقچى بولۇپ ئىشلەيمەن. سېنىڭ ئەھۋالىڭنى بىلەي دېگەن ئىدىم. سەن ئامېرىكىدا كىم بىلەن خىزمەتداش بولۇپ ئىشلەيسەن؟ ھەر ھەپتىدە قانچە پۇل مائاش ئالىسەن؟ مانا مۇشۇ تەرەپلىرى يامان-دە، ۋەتەنداش. ساقچى يەنە مۇنداق دېدى: ئاناڭ ۋەتەندە خاتىرجەم، تىنچلىق ئىچىدە ياشاۋاتىدۇ. يەنە تەھدىت سېلىپ مۇنداق دېدى ساقچى: بەزىلەر قولغا ئېلىنىپ تۈرمىلەرگە تاشلاندى. ئەگەر سەن بىزگە خىزمەت قىلمايدىغان بولساڭ، يەنى ئاخبارات يەتكۈزمەيدىغان بولساڭ، سېنىڭ ئاناڭمۇ شۇنداق تۈرمىگە تاشلىنىدۇ، دېدى. ئۆمەر قانات يەنە مۇنداق كۆرسەتتى: مۇنداق ئەھۋال بەك ئومۇملاشقان ئەھۋالدۇر. ئامېرىكا ۋە ياۋروپادا ياشاۋاتقان نۇرغۇنلىغان ئۇيغۇرلار مۇشۇنداق ئۈندىدار ئارقىلىق جۇڭگودىن كەلگەن ئۇچۇرنى تاپشۇرۇپ ئالدى. جۇڭگولۇق ساقچى داۋاملىق سەن بىلەن كۆرۈشۈپ تۇرىدۇ. سەن ياخشى، ۋەتەندە قالغان، ياخشىسى، سەن ياخشىسى ۋەتەندە قالغان ئاتا-ئاناڭنى ئويلىغىن. ئۆزۈڭنىڭ بىخەتەرلىكىنى ئويلىما. بەزى ئۇيغۇرلار ئۆزلىرىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ئارقىلىق ساقچى تەرەپ ئەۋەتكەن ئۇچۇرلارنى تاپشۇرۇپ ئالدى. مەن تونۇيدىغان بىر دوستۇم، دەپ سۆزىنى داۋاملاشتۇردى ئۆمەر قانات. تۈرمىدىن ئۇرۇق-تۇغقىنى ئەۋەتكەن بىر پارچە قىسقا ئۇچۇر تاپشۇرۇپ ئالدى. سەن بىزنىڭ ھاياتىمىزنى ئويلاپ قوي. سەن زادى بىزگە قانداق بالا بولىسەن؟ سەن دەرھال جۇڭگو باش ئەلچىخانىسىغا بېرىپ، ئەركىن ئاسىيا رادىيوسى سېنى زىيارەت قىلغاندا، جۇڭگو ھۆكۈمىتى توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرىڭنى يىغىشتۇرۇپ ئال. سەن باش ئەلچىخانىگە شۇنداق دېگىن: مەن ۋەتەننى سۆيىمەن. مەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ بېسىمىغا دۇچ كەلدىم، دېگىن. 254 بەتلىك بۇ دوكلاتتا جان برەدلى، يا برەدلى جاردىن شىنجاڭدا مۇسۇلمان مىللەتلەر ياشايدىغان بىر ئالاھىدىلىك ۋە شىنجاڭنىڭ ئىستراتېگىيەلىك سۇسلاشتۇرۇش رولى ۋە ئىستراتېگىيەلىك مەبلەغ بولۇش، ماتېرىيال بولۇش قىممىتى، شۇنداقلا جۇڭگو كومپارتىيەسى شۇنىڭ ئۈچۈن، بەلكى ئۇيغۇرلارنى بويسۇندۇرۇش ئۈچۈن تۈرلۈك سەۋەبلەرنى ئويدۇرۇپ چىقىرىپ، خەلقئارا ھەمكارلىقنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن قىلغان ھەرىكەتتۇر. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگونىڭ ئۇيغۇرلارغا تەھدىت سېلىشى، پاراكەندە قىلىشى، تىزگىنلىشى ئۆتكەن 5 يىل ئىچىدە تېخىمۇ كۈچەيدى. جۇڭگو ھۆكۈمىتى تەھدىت سېلىش ۋە باشقا دۆلەتلەردىن قايتۇرۇپ كېلىش ۋاسىتىلىرى ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ئىرادىسىنى بويسۇندۇرماقچى ۋە ئاۋازىنى بوغۇپ تاشلىماقچى بولدى. يەر شارلىشىش ۋە سىفىرلاشتۇرۇپ نازارەت قىلىشنىڭ پىشىپ يېتىلىشىگە ئەگىشىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىنى ماشىنىلاشقان بىر دەۋرگە ئېلىپ كىردى. دېدۇقكى، خىتاينىڭ ئىچكى قىسمى چاتاق، سەكراتقا چۈشتى، غالجىرلاشتى. ئۇنىڭ چەت ئەللەردىكى پائالىيەتلىرىمۇ ۋە چەت ئەللەردە قۇرۇپ چىققان تەشكىلاتلىرىمۇ، مەسىلەن، برادلى جاردىن رادىيوغا سۆزلىگىنىدە، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى خىتاي ئۆزى ئادەم ئېۋەتىپ قۇرۇپ چىققان دېگەندەك. يەنە باشقا قۇرۇپ چىققان تەشكىلاتلارمۇ ھازىر غالجىرلىق دەۋرىگە كىردى. تۆھمەت، ھاقارەت، يالغان ياۋىداق، ئەيىبلەشلەر، تونۇشتۇرۇشلار، جار سېلىشلار، مۇشۇلارنىڭ ھەممىسى ھازىر خىتاي ھۆكۈمىتىنىڭ غالجىرلاشقان بىر دەۋرگە كىرگەنلىكىنىڭ چەت ئەللەردىكى ئىپادىسىدۇر.